وارهه، رپورٽر ذوالفقار گائنچو، جماعت اصلاح المسلمين برانچ ٿرڙي حاجران جو سال 2026 لاء سليڪشن پروگرام ٿي گذريو. سليڪشن ۾ آيل مهمان جماعت اصلاح المسلمين جا ضلعي عهديدار جنرل سيڪريٽري صاحب خان سوڍر ۽ جوائنٽ سيڪريٽري عبدالستار واهوچ ۽ پريس سيڪريٽري محمد علي چن طاهري جن برانچ جي سليڪشن ڪرائي. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ڪئي وئي، نعت منقبت به پڙهي وئي، ان کان بعد گذريل سال جي ڪارڪردگي رپورٽ پيش ڪئي وئي، جنهن ۾ تنظيمي سرگرمين، تعليمي ڪورسز ۽ سماجي خدمتن تي روشني وڌي وئي، پروگرام ۾ شرڪت ڪندڙن طرفان تجويزون پڻ پيش ڪيون ويون. پروگرام ۾ آيل ضلعي عهديدارن برانچ جي سالياني سليڪشن ڪئي. صدر فقير عبدالڪريم چنو طاهري، نائب صدر بخشل علي چنو طاهري، general secretary Muhammad Ali Channo Tahri, joint secretary Abdullah Channo Tahri, press secretary Asif Ali Channo Tahri, finance secretary Bashir Ahmed Bhutto Tahri, اطلاعات secretary Zain ul Abidin Tahri, office secretary Ayaz Ali Channo Tahri, library incharge Abdul Wahab Bhutto, Raja Tahri, معاون جنرل سيڪريٽري عبدالهادي چنو طاهري. اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته نون عهديدارن جي اڳواڻي ۾ نوجوانن جي تربيت، مسجدن ۽ مدرسن سان لاڳاپيل سرگرمين ۽ سماجي بهتري لاء گڏيل منصوبابندي تي عمل ڪيو ويندو.